السلام عليكم. غنشوفو في هذا الفيديو ان اكزومبل دو دوفوار سورفيي نيميرو 1 بالنسبه للثروازيام اني كوليج. في هذا لو دوفوار غنديرو 3 اكزرسيس. الوغ تقدروا تاخذوا معايا ليكزرسيس 1. فوسي ليكزرسيس 1. هذا ليكزرسيس 3 تقدروا تاخذوا اون ايماج. اي فوسي ليكزرسيس 2. الوغ نبداو بلا كوريكسيون دو ليكزرسيس 1. عندنا اول كيسيون كالكولي ا qui est égal à la racine de 7 plus racine de 4. Alors voici هي عندنا مكتوبة. Alors عندنا هنايا عندنا لا سوم هنا كاينه واحد زائد اذا ما نقدرش نفرق هاد لا راسين على هاد لي دو نومبر. دونك هنايا اللي نقدروا نديرو هو هاد غاسين دو 4 هي اللي نحسبوها ونخليو هاد لا سوم هادي. يعني هاد لا راسين خاصكم تنتبهوا مزيان انكم ما تفرقوهاش على هاد العددين حيت هنا كاين الزائد ما كاينش الضرب. دونك غتولي عندنا لا راسين دو 7 بلس غاسين دو 4 هي شحال؟ هي 2. الوغ هي لا غاسين دو 7 بلس 2 هي 9. دونك حنا لا غاسين دو 9 كنعرفوها شحال هي؟ هي 3. دونك فوالا لقينا ا ايغال ا 3. ندوزو دابا لبي. عندنا بي ايغال ا لا غاسين دو 2 موانز 1 فاكتور دو غاسين دو 2 بلس 1. هنا نقدروا نديروا ديفلوبمون يعني ننشروا هذا الشيء. اولا عندنا هنا كتكتب لينا على شكل ايدونتيتي ريماركابل اللي هي ا موان بي فاكتور دو ا بلس بي اللي كتساوي لينا ا كاري موان بي كاري. الوغ فوسي هنا عندنا نفس الاعداد. هنا كاين الموان وهنا كاين البلس. دونك كتشبه لينا هاد ايدونتيتي ريماركابل. دونك غنديرو ايغال ا لا راسين دو 2 ا لا بويسونس 2 موان موان 1 ا لا بويسونس 2. هنا ما كاينش الموان، اول موان درناه هنا. الوغ لا غاسين دو 2 ا لا بويسونس 2 هاد لا غاسين كتمشي ليا مع البويسونس 2 كتولي ليا هي 2 موان 1 ايغال 1. الوغ بي ايغال 1. ندوزو دابا لسي. عندنا سي ايغال ا لا غاسين دو 16 موان 1 سور 4 ا لا بويسونس موان 1. دونك عندنا لا غاسين دو 16 معروف شحال كيساوي هو 4. حيتاش 4 في 4 هي 16. دونك لا غاسين دو 16 سي 4 اي موان هذا ا لا بويسونس موان 1. فاش كتكون عندي هاد ا لا بويسونس موان 1 شنو معناها؟ يعني كنقلبو هذا. يعني فاش كيكون عندنا واحد البروبريتي 1 سور ا هي ا لا بويسونس موان 1. دونك بحال المقلوب ديال واحد العدد كتضاف ليه هاد الموان 1. هادشي اللي غنديرو هنا. شنو هو المقلوب ديال 1 على 4؟ هو 4. ها هو هذا هو المقلوب ديال هذا. اذا هادي هاد البروبريتي هادي هي اللي طبقنا هنا. العكس ديال 1 على 4 هو 4. دونك مشات لينا هاد الموان 1 داكشي علاش قلبناه. دونك 4 موان 4 ايغال ا كومبيان؟ ايغال ا 0. الوغ فوسي سي ايغال ا 0. ندوزو دابا لدي. عندنا سامبل لا غاسين دو 3 فوا لا غاسين دو 3 هي نقدروا نقولوا هي لا غاسين دو 3 ا لا بويسونس 2. اولا نقدروا نخرجوها نجمعوا لا غاسين. فاش كيكون عندنا الضرب لا برودوي كنقدروا نديروا غاسين واحد وكنديروا هادو نجمعوهم للداخل 3 فوا 3 غتعطينا هي لا غاسين دو 9. وحتى هذه غتعطينا هي لا غاسين دو 9 اللي هي 3. وحتى هنا غتعطينا 3. يعني سواء نديروا هاد لا ميثود اولا نديروا هذا واحد العدد معاود جوج مرات هو اس 2. لا غاسين دو 3 نقدروا نديروا 3 اس 2 هي 9 اولا لا غاسين غتمشي مع اس 2 هي 3. يعني كاين بزاف ديال الطرق. شوفوا نتوما اللي فاهمين. الوغ ندوزو دابا للكيسيون سويفونت. سامبليفيي لي زيكسبرسيون سويفونت. الوغ عطاونا ا ايغال 4 غاسين 12 موان 5 غاسين دو 3 بلس 4 غاسين دو 27. الوغ فوسي عندنا هي ليكسبرسيون. خصنا نسامبليفيو في هادي يعني غنجيو لهاد لي غاسين هادو خصنا نحسبوهم. دونك غاسين دو 12 بغينا نسامبليفيو فيها كنبقاو نفككوها. سي لا غاسين دو 4 عندنا 12 هي 4 فوا 3. 4 فوا 3 موان 5 هادي ما عندنا ما نسامبليفيو فيها غتبقى كيف ما هي حيت 3 ما كاين ما نقدروش نفككوها. بلس 4 غاسين دو 27 هي 3 فوا 9. دونك هي 3 فوا 9. نرجعوا لهادي. هنا عندنا واحد البرودوي واحد الغاسين كبير جمعهم. نقدروا نفككو هاد لا غاسين فاش كيكون البرودوي على كل نومبر على حده. دونك عندنا 4 فوا لا غاسين دو 4 فوا لا غاسين دو 3. هاد 4 هاد 4 هادي اللي عندنا هنا هي هادي. هاد لا غاسين هذا جبناه مع العدد الاول والعدد الثاني. ها هو 4 4 و 3 هما هادو. الوغ موان 5 لا غاسين دو 3 بلس نفس الشيء غندير هنا
4 la racine de 3 fois la racine de 9 égale, donc on a 4 fois 4 la racine de 3, ou là on dit on a شحال هي racine de 4 هي 2, donc 4 fois 2 racine de 3 moins 5 racine de 3 plus 4 la racine de 9 شحال on a la racine de 9 هي 3, donc هاد la racine de 3 غتبقى ليا ما عنديش كيفاش نحسبها, وغنديروا هاد 4 ضرب نقدروا نكتبوها هنا بحال كتبناها هنا بحال كتبناها هنا, لا غاسين دو نوف هي 3, دونك نديروها هنايا نقدروا نديروا هنا في واحد الفوا وليني بحال بحال غير بلسان نحسب هذا مع هذا, دونك عندنا 4 فوا 2 سي 8 غاسين دو 3 موان 5 غاسين دو 3 بلس 12 لا غاسين دو 3. الوغ هنا ولات عندي 3 د العوامل عندهم نفس عندهم 3 د نقدروا نقولوا 3 د العوامل عندنا هنا غاسين دو 3 غاسين دو 3 اي غاسين دو 3, دونك لو نومبر فينال غتبقى ليا فيه جذر 3, اولا نقدروا نقولوا غنعملوا بجذر 3. الوغ جذر 3 غتبقى لينا هنا نجمعوا هذا 8 ناقص 5 زائد 12 داكوغ, بحال الا فاكتوريزينا بهاد غاسين دو 3 بقات ليا 8 ناقص 5 زائد 12. الوغ 8 غنقسم لنا 5 هي 3, 3 زائد 12 هي 15 غاسين دو 3. الوغ فواسي لا سامبليفيكاسيون دو ليكسبرسيون أ, يعني هنا ما عندي ما نزيد نسامبليفي غتبقى ليا هكا 15 لا غاسين دو 3. الوغ ليكسبرسيون سويفونت عندنا بي ايغال 1 سور 3 موان غاسين دو 5, هنا غير خصنا نسامبليفيو هاد لو دينوميناتور نحيدو منو لا غاسين. الوغ بي ايغال 1 سور 3 موان لا غاسين دو 5, دونك هنا غنضربو في الكونجوغي ديال هذا هو 1 سور 3 موان لا غاسين دو 5, الكونجوغي ديالو كتولي فيه الزائد الا كان عندنا هنايا الموان هنا كتولي بلس, و الا كان هنا بلس كنضربو هنا في الموان, واللي كنضرب فيه في التحت كنضربو فيه حتى في الدينوميناتور كنديرو حتى في النوميناتور, دونك عندنا 3 بلس لا غاسين دو 5, دونك هنا غتولي ليا 3 1 في هذا غتبقى هي نفسها حيت هنا كاين واحد البرودوي, هنا عندي A موان B فاكتور دو A بلس B, A موان B فاكتور دو A بلس B قلنا هي إيدنتيتي روماركابل اللي هي A كاري موان B كاري, دونك 3 كاري موان لغاسين دو 5 على بويسونس 2, كنعاودها هادي A ناقص B عامل لي A زائد B متطابقة هامة هي A أوسي 2 ناقص B أوسي 2, دونك 3 بلس لغاسين دو 5 سور 9 موان 5, ها حنا مبقاش عندنا لغاسين في الدينوميناتور, هكا كتسمى اون سامبليفيكاسيون ديال واحد لو نومبر بحال هكا, واخا ما يقولكش اليميني لو غاسين من الدينوميناتور انت خصك تعرف بلي هادشي اللي طلب منك. الوغ هنا قلنا 3 بلس لا غاسين دو 5 9 موان 5 سي 4, دونك هذا هو لا سامبليفيكاسيون ديال. الوغ ليكسبرسيون سويفونت ا سامبليفي هي سي ايغال لا غاسين دو 3 سور لا غاسين دو 2 موان 3 غاسين دو 2, 2 موان 3 جو كخوا لا كاين هنا 3 موان 2 غاسين دو 2, علاش حيتاش الاخر غتكون نيجاتيف, دونك نورمالمون 3 موان 2 غاسين دو 2. الوغ نسامبليفيو هادي عندنا سي ايغال لا غاسين دو 3 سور لا غاسين دو 3 موان 2 لا غاسين دو 2. الوغ عندنا هنا باش نحيدو هاد لا غاسين من الدينوميناتور غنضربو عاوتاني في لو كونجوغي, لا غاسين دو 3 فوا لا غاسين لو كونجوغي ديال هذا غتولي هنا بلس, دونك 3 بلس 2 غاسين دو 2 فوا 3 موان 2 غاسين دو 2 فاكت او بيان فوا 3 بلس 2 غاسين دو 2. الوغ هذا اللي ضربنا فيه هنا هو اللي ضربنا فيه في الدينوميناتور, دونك غتولي نقدروا نجمعوا هادو في غاسين واحد, دونك 3 فاكتور دو 3 بلس 2 غاسين دو 2 سور لا غاسين غيولي عندنا ان سول غاسين, علاش فيما كيكون عندنا البرودوي راه من حقنا نولي عندنا غاسين واحد, دونك 3 موان 2 غاسين دو 2 فاكتور دو 3 بلس 2 غاسين دو 2, دونك هنا عندنا ا موان بي فاكتور دو ا بلس بي حتى هي ايدونتيتي روماركابل غتولي لينا ا كاري موان بي كاري غاسين دو 3 فاكتور دو 2 سور لا غاسين هذا هو لو نومبر الاولى اللي غنديرو اوسي 2 ناقص 2 غاسين دو 2 على بويسونس 2, دونك هنا عندنا لا غاسين دو 3 فاكتور دو 3 2 غاسين دو 2 سور لا غاسين دو 9 موان 2 على بويسونس 2 هي 4 فوا, يعني هذا كنرفعو اس 2 وهذا كنرفعو اس 2, دونك فوا 2
alors ça sera la racine de 3 fois 3, on peut le faire, il y a 9 plus 6 racine de 2. Donc 4 fois 2, il y a 8. 9 moins 8, c'est 1. Donc la racine de 1, il y a 1. Nous avons fait le dénominateur, la racine de le dénominateur. Donc c'est 9 plus racine plus 6 racine de 2, il y a la simplification de C. Ça sera je l'ai comme. Alors la question qui suit, c'est résoudre les équations suivantes x carré égale à 4 et la deuxième équation la première équation. Alors troisième question, la résolution de x carré égale à 4. Alors parce qu'est-ce qu'on a une équation x carré égale à le nombre a. أول حاجة كنشوفو هو هاد A كيفاش داير، واش سوبيريور ا زيرو واش انفيريور ا زيرو أو بيان إيكال ا زيرو. كل حالة عندنا لي سوليسيون ديالها. ألوغ أون كات سوبيريور ا زيرو، فاش كيكون عندنا لو نومبغ هدا لي كيكون هنا سوبيريور ا زيرو، ألوغ ليكواسيون أدمي دو سوليسيون. هادي راه شفتوها في الكور ديالكم، يعني دائما كتقارنوا مع هذا العدد اللي كاين هنا. كان ايغال ا زيرو راه ادمي ان سول سوليسيون اللي هي اكس ايغال ا زيرو. كان نيجاتيف راه ندمي اوكين سوليسيون. الوغ هنا عندنا فاش كيكون عندنا دو سوليسيون كتكون اكس ايغال لا راسين دو 4 او بيان اكس ايغال موان لا راسين دو 4. يعني الموان كتبقى على برا، ما نقدروش نديروها هنا حيتاش لا راسين توجور بوزيتيف. دونك لا راسين ديال هذاك العدد اللي كيكون هنا والناقص ديالو، هذا هما لي دو سوليسيون بوسيبل. دونك x ايغال ا 2 لا راسين دو 4 هي 2 او بيان x ايغال ا موان 2، هذو هما لي سوليسيون ديالنا، لي سوليسيون دو ليكواسيون. المهم نتوما غنكملو الكتابه هنا. لي سوليسيون دو ليكواسيون x كار ايغال ا 4 ادمي دو سوليسيون هما 2 اي موان 2. ليكواسيون كي سوي هي 5 x كار بلس 1 égale à 3x carré plus 2. Donc on a dit l'équation suivante, on va mettre les x fois de côté. Donc on va dire 5x carré moins 3x carré égale 1, on va mettre là, on va dire moins 1. Donc 2, il y a moins 1. Donc 5 moins 3, il y a 2x carré égale à 1. Donc x carré égale à 1 sur 2. احنا وصلنا للكتابه اللي كتشبه ليا هذه. دائما خاصكم تبقاو تسامبليفيو حتى كتوصلوا لاكس كاري ايغال واحد لو نومبر. فاش كيوصل ليا لواحد لو نومبر ديك الساعه كنشوف هاد لو نومبر هذا اون ندير نفس الشيء اون ان دومي سوبيريور ا زيرو. الوغ ليكواسيون ادمي دو سوليسيون بوسيبل. هاد لي دو سوليسيون شنو هما عاوتاني؟ هما اكس ايغال لا راسين دو 1 سور 2 A x égale, on a dit A, mais chez où A x égale à moins la racine de 1 sur 2. Alors, on va mettre les deux solutions d'un possible angle. Alors, l'équation admet un x. Alors, l'équation admet deux solutions. Et on a racine de 1 demi moins la racine de 1 sur 2. Alors, d'abord, on a l'exercice 1, on a l'exercice 2. Soit A et B de nombre réel non nul, on pose P égale A carré fois B à la puissance moins 3, le tout à la puissance moins 2 fois, etc. Montrer que P égale A à la puissance 3 fois B. Donc on a des puissances, alors c'est un problème simplifié au fur et à mesure. Les règles, les choses, ou les propriétés, les choses, le cours de les puissances. Alors on a donc ce beau l'expression. Voici l'expression P, l'exercice simplifié. On a bien que ça soit A à la puissance 3 fois B. Donc, on a dit que ça soit A à la puissance moins 2, on a dit que ça soit A à carré ou B à la puissance moins 3. Donc, on a dit que ça soit A à la puissance 2 à la puissance. On a dit que ça soit A le tout à la puissance, on a dit à la puissance moins 2. Fois B à la puissance moins 3 à la puissance moins 2. Fois A à la puissance moins 5 fois B. Là, parce qu'on a là, moins 3 à la puissance 4, il y a du tout à la puissance 4 qui est là, produit bien sûr. Donc, moins 12 fois B à la puissance 6 égale.
Alors 2 fois moins 2 est à la puissance 4. Fois, est-ce qu'on a un b, le, non, moins 3 fois moins 2, il y a le moins rachim et le moins, donc 6 fois a à la puissance moins 5 fois b fois a à la puissance moins 12. On l'a sur a à la puissance moins 12 fois b à la puissance 6. On a b à la puissance 6, on a b à la puissance 6. Donc, à 13 l'ina, prête l'ina, on a b à l'ina. On a un a fois a, donc. Qu'est-ce qu'on a à la puissance واحد le nombre fois a à la puissance واحد le nombre je كنديروا لهادو كنجمعوهم donc moins 4 plus moins 5 fois b sur a à la puissance moins 12 غتعطينا a à la puissance moins 4 moins 5 هي moins 9 fois b sur a à la puissance moins 12 donc هنا نقدروا نفرقوا غتولي ليا a à la puissance نفرقوا هذه بحال هكا sur a à la puissance moins 12 fois b غير فرقنا هذا بواحد يسوع وهذا بواحد يسوع فاش كتكون عندنا لا ديفيزيون وعندنا نفس الاساس ومختلفين عندنا غير في لي بويسونس غتولي ليا ا ا لا بويسونس موان 9 موان موان 12 فوا بي كنديروا هاد لو نومبر موان هاد لو نومبر يعني موان هنا ما تنساوش ما ديروش هاد الموان اللي عندكم ديجا في البويسونس داكشي علاش ضروري ديروا الاقواس فاش تشوفوا الناقص في لا ديفيزيون فاش كتكون بحال هكا Donc, on a a à la puissance moins 9 plus 12, il y a 12 moins 9, c'est 3 fois b. Voici l'étal pour mon nbino. Alors, b égale à a à la puissance 3 fois b. Voici a à la puissance 3 fois b. Voici l'étal pour mon nbino. Alors, attendez, on a calculé b pour a égale à 3 fois 10 à la puissance 2. Et b égale à 4 fois 10 à la puissance moins 3. Alors, on a fait un calcul P. On va faire un calcul P. On va faire A à la puissance 3 fois B. Donc, on va faire la forme simplifiée. On va faire un remplacer. On va faire un calcul P. On va déjà simplifié. Donc, on va faire A égale 3 fois 10 à la puissance 2. Et b égale à 4 fois 10 à la puissance moins 3. Et on a aussi b égale a à la puissance 3 fois b. Donc, b égale a. A, il y a 3 fois 10 à la puissance 2 à la puissance 3. Fois b, on a fait la puissance, parce que c'est bien 900. Fois 10 à la puissance moins 3. Donc, 3 à la puissance 3, il y a 27 fois 10 à la puissance كنديرو هذا الاس هذا 3 اس 3 هي 27 10 اس 2 او بيان 10 à la puissance 2 غتولي ليا fois 3 كنديرو هذا في هذا fois 4 fois 10 à la puissance moins 3 donc c'est 27 fois 4 نجمعوا هاد لي 10 حدا بعضياتهم fois 10 2 fois 3 c'est 6 fois 10 à la puissance moins 3 Donc, c'est 27 fois 4 fois 10 à la puissance 6 moins 3, c'est 3. Alors, on a 4 fois 7, il y a 28. Donc, 4 fois 2, c'est 12. 4 fois 2, c'est 8. Donc, c'est 10 fois 10 à la puissance 3. Alors, il y a... هذا هو الكالكول اللي غيعطينا فاش عوضنا ب A et B La dernière question في l'exercice 2 c'est donner l'écriture scientifique de P Alors, احنا عندنا لقينا P égale à 108 fois 10 à la puissance 3 et خصنا l'écriture scientifique Donc, à celui-là, il y a l'écriture scientifique, on a P égale à 108 fois 10 à la puissance 3 Alors, 108, خصنا نختار غير واحد Donc, 1,08 fois 10 à la puissance combien شحال عندنا هنا من عدد درنا الفاصله هنا دونك شحال عندنا هنايا 1 2 دونك هاد لي 2 نديروها هنا فوا 10 à la puissance 3 يعني كنحسبوا شحال من عدد درناه ها هو حطينا هنا à la puissance 2 فوا 10 à la puissance 3 دونك سي 1,08 فوا 10 à la puissance 2 فاش كيكون البرودوي كنديروا لا سوم 2 plus 3 هي 5 alors voici l'expression scientifique ou bien l'écriture scientifique de Alors, dans l'exercice 3, les données, on considère les expressions suivantes. M égale 2x² plus 1 à la puissance 2, moins x moins 3 à la puissance 2,
et n égale à 3x moins 2 à la puissance 2. Développer et réduire m et n. Alors, on a développé les deux. Nous simplifions. Alors, nous avons l'expression de m. M égale 2x plus 1 à la puissance 2 moins x moins 3 à la puissance 2. Nous avons deux identités remarquables. Alors, on a l'expression de m. Alors, on a égal. On dit le ou le bêta. On dit le moins. On dirait que c'est une erreur. Le moins, on dirait les parenthèses. On dirait que c'est une erreur. Le signe qui est le nom de l'échara kamla. Donc 2x à la puissance 2 plus. On dirait plus, donc est-ce qu'on a plus 2 fois le premier nombre, 2x fois 1 plus 1 à la puissance 2. يعني العدد الاول اس 2 زائد 2 ا بي زائد بي على بويسونس 2 موان ديال هذا الموان هذا وعندنا اكس على بويسونس 2 عندي هنا الموان دونك غتكون موان 2 لو بروميير نومبر فوا لو دوزيام نومبر يعني فوا 3 ماشي غندير موان 3 الموان درناها هنا بلس 3 على بويسونس 2 دونك ايغال 2x على بويسونس 2 2 على بويسونس 2 هي 4 x على بويسونس 2 يعني هذا الاس 2 ما غنجيش ندير غير اكس اس 2 ونخلي جوج دونك حتى جوج غنرفعها اس 2 هي 4 اكس على بويسونس 2 بلس 2 فوا 2 هي 4 فوا 1 هي 1 هي 4 دونك 4 اكس بلس 1 موان اكس كاري 2 فوا 3 اذا هنا عندي البرودوي غنسبق البرودوي 2 فوا 3 هي موان 6 اكس بلس او بيان هنا عندي الموان حيت انا الاقواس دونك الموان مع هذا الموان غتولي هنايا بلس هنا غتولي موان 9 دونك 3 على بويسونس 2 هي 9 منين جات هاد الموان كانت هنا بلس مع هاد الموان ولات موان هنا كانت موان مع هاد الموان ولات ليا بلس وهنا موان اكس كاري فوالا موان اكس كاري دونك هنا غنجمعوا اللي كيشبهوا لبعضياتهم عندي 4 اكس كاري موان اكس كاري بلس 4 اكس بلس 6 اكس بلس 1 موان 9 يعني كنجمعوا العوامل اللي عندنا كيتشابهوا اللي عندهم نفس الاس كنحطهم حدا بعضياتهم باش نجمعوهم 4 اكس اس 2 نقصنا منها اكس اس 2 هي 3 اكس اس 2 زائد 10 اكس 4 زائد 6 هي 10 اكس 1 موان 9 سي موان 8 دونك هذه هي لا سامبليفيكاسيون ديال ليكسبرسيون ام او لا ديفلوبمون ديالها لقينا وصلنا لهنا ما عندناش فين نزيدو نسامبليفيو الوغ دابا عطاونا نديرو حتى ان ليكسبرسيون ان Alors l'expression n égale 3x moins 2 à la puissance 2. Ça y a une identité remarquable. On dit le égale 3x à la puissance 2. D'ailleurs, on dit l'aquas. Moins 2, le premier nombre, le deuxième nombre, plus 2 à la puissance 2. Donc, le deuxième nombre, 2 à la puissance 2. On a le moins, et on a le moins. Donc, 3 à la puissance 2, il y a 9x carré. Moins 2 fois 2, c'est 4, fois 3, c'est 12, x plus 4. Donc, là, il y a le développement d'IL n, je ne peux pas dire que c'est un chiffre, parce que chaque fois, on a x plus 2, on a x, on a x, on a x, donc, on a le cumul de l'hisab. La question suivante, on a prouvé que m égale x plus 4 facteur de 3x moins 2. Alors, on a bien oublié que m كتساوي ليا هادشي. Donc, je n'aurai pas de soucis. On doit montrer que m égale à x plus 4 facteur de 3x moins 2. Donc, je n'aurai pas de soucis. Le produit est là, ou la factorisation, nous serons là. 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 Donc x plus 4 facteur de 3x moins 2. ما درتش ايغال ا ام حنا خاصنا نبينوا انها كتساوي ام داكشي علاش انا بديت غير من واحد الجهه باش نوصل لام ايغال غنشرو هادشي نديرو ليه ديفلوبمون x فوا 3x moins 2 فوا x plus 4 فوا 3x moins 8 دونك عندنا x فوا 3x سي 3x كاري moins 2 فوا 4 Non, on a moins 2x plus 4 fois 3, il y a 12x moins 8. Alors, on dit 3x carré moins
ما عرفناش واش موا الوغ 12 اكس نقصنا منها 2 اكس هي 10 اكس موا 8. الوغ فواسي ليكسبرسيون اللي لقيناها في الديفلوبمون ديال هذا. غنجيو نقارنوها مع ام 3 اكس كاري فوالا 3 اكس كاري ديز اكس ها هي 10 اكس موا 8 ها هي موا 8. دونك لقينا باللي هذا هي نفسها ام. دونك ها حنا بدينا من واحد الطرف وصلنا بقينا كنحسبوا وصلنا لام. الوغ اون مونطري الوغ اون prouvé بلي m égal on a prouvé que m égal à x plus 4 facteur de 3x moins 2. La dernière ou bien on déduire que m moins n égale à 3x moins 2 facteur de 6x moins 2. Alors on a toute l'expression de m and na m égale A, ou bien m égale à x plus 4 facteur de 3x moins 2. On a n égale, ma rendis n'a pas de la forme, hadi, puisque huma, on dit n'a pas x n'a pas juge, on dit n'a x n'a pas juge, on a pas de la forme, l'IM factorise à la puissance 2. Donc, on a gardé un exemple m moins n. Alors, m moins n, il y a x plus 4 facteur de 3x moins 2 moins n. L'IA plus x moins 2 à la puissance 2. Alors, on a aussi un nom qui est out. On dit x plus 4, on a un x plus 4. On a un x plus 2. On a un x plus 2. Donc, on dit un hajam out. Parce que ce qu'on a un hajam out, on a un loup. Facteur. Je ne peux pas lire un hajam. Je ne peux pas lire un هنا شنو بقى لي حداها؟ هنا عندي اس 2 اس 2 شنو هي؟ هي مفككه. الا بغينا نفككوها هي 3 اكس ناقص 2 عامل 3 اكس ناقص 2 حاجه ضربناها في بعضياتهم هي اس 2. اذا هذه راه هي هذه مضروبه في هذه. حنا وحده شديناها عملنا بها. اذا شنو بقات؟ بقات الاخرى بلس موان بلوتو غندير موان وندير القوس فيما نشوف موان ندير قوس 3 اكس ناقص 2 داكوغ. دونك هذه ها هي حطيناها درنا الموان ها هي فوالا الموان. هنا فاش عملنا بوحده بقات لي وحده هي هذه. Donc 3x moins 2 facteur de x plus 4 moins 3x moins moins il y a plus 2. Donc 3x moins 2 facteur de x moins 3x c'est moins 2x. 4 plus 2 c'est 6. Alors il y a 3x moins 2. هنا نقدروا نكتبوا 6 هي الاولى غنقصوا منها 2x. الجمع تبادلي اللي بغيت نبدا به نبدا به. جبت 6 لهنا وجبت هذه هنا. دونك نلاحظوا باللي هذه اللي لقيناها هي هذا الشيء اللي خصنا حنا نبينو. اون دي دوير كو ام و ان هي 3 اكس ناقص 2 فواسي 3 اكس موان 2 6 موان 2 اكس فواسي 6 موان 2 اكس. الوغ لا ديرنيير كيسيون سي ريزودر ليكواسيون ام ايغال ا 0. دونك ام ايغال ا 0 خصنا نلقاو ليها لا سوليسيون ديالها. ام ايغال ا 0 الوغ لا ميور فورم بور ريزودر ليكواسيون ام ايغال ا 0 خصني نلقى فيها شي تعميل بحال هذه مثلا. هذه مزيانه. اما الا جيت ندير هاد لا فورم هذه غنجي تجيني صعيبه باش نعرف ندير لها لا ريزوليسيون. دونك غنجي ناخذ هاد الفاكتوريزاسيون. دونك ام ايغال ا 0 اون ا ام ايغال ا اكس بلس 4 فاكتور دو 3 اكس موان 2. دونك 3 اكس موان 2 ايغال دونك ام ايغال ا 0 ايكيفالون ا m ou bien x plus 4 facteur de 3x moins 2 égale à 0. شدينا m عوضناها بهذا الشيء اللي كتساوي. ها هي m هي هذه. الوغ فاش كيكون عندنا واحد البرودوي ايغال ا 0 واحد البرودوي ايغال ا 0 دونك شنو كنقولوا؟ سوا x plus 4 ايغال ا 0 ou bien 3x moins 2 ايغال ا 0. كنحلوا كل ايكواسيون بوحديتها. Donc x égale à moins 4, j'ai 4 là, il y a moins 4, ou bien on dirait 3x égale à 2, j'ai 2 là, il y a 2, quand c'est moins ou laisse plus, donc x égale à 2 sur 3. Quand on a le darb, qui j'ai là, c'est la division. Ok, on prend même l'échara de l'eau, on ne dirait pas le moins, quand darb ou la qisma. Donc, c'est la solution, ou la solution l'oula, ou x égale à moins 4. Alors. L'équation m égale à 0 admet deux solutions possibles, l'ihuma x égale à moins 4 et x égale à 0.